هي قرآن مجيد منهنجي سامهون پيو آهي، هڪڙو مائٽ مون ڏي آيو، چي سائين ابراهيم مان ڊرامي ۾ ڇوڪري ڏٺي آهي، ڇتو ٿي پيو آهيان. چوٿين رات آ، ننڊ نه ٿي اچي، چوان ٿو وڃان ڪراچي ڳوليانس، ڪاٿي ڳوليانس، حيدرآباد ڳوليانس، وڃي ملانس. مان چيومانس نڀاڳا، جنهن چري مائيء جي ڪڍ پيو آن، اها توکي ٿڪ ئي نه هڻندي. پاڳل ٿي پيا آهن ماڻهو. عزيزان گرامي! جيڪو قرآن مجيد ٻڌي عمل نٿو ڪري قرآن شريف تي، اهو قرآن مجيد سان ڪوڙو آ. جيڪو قرآن مجيد ٻڌي وري ساز ۽ گانا ٿو ٻڌي، اهو قرآن مجيد سان ڪوڙو آ. جيڪو قرآن مجيد ٻڌي وري ٽي ويون ۽ وي سي آرون ٿو ڏسي، ڊراما ۽ فلمان ٿو ڏسي، اهو قرآن مجيد سان ڪوڙو آ. الله جي ذات جو قسم آ، جيڪو قرآن مجيد سان ڪوڙو آ، اهو دنيا ۾ به تباهه ۽ برباد آ، قبر قيامت ۾ به ان جي لاء عذاب تيار آ. خدا جي واسطي مهرباني ڪري قرآن مجيد سان سچا ٿيو. جيستائين قرآن مجيد سان سچا نه ٿيندؤ تيستائين ڪاميابي نصيب نه ٿيندؤ. قرآن مجيد ۾ الله سائين فرمايو، فرمائي يا ايها الذين آمنوا يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين. اڃا وري آواز. او منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائرو، هي قرآن مجيد الله تعالي جو ڪلام آ. هي قرآن مجيد الله تعالي جي قدرت واري زبان مبارڪ. هي قرآن مجيد الله تعالي جو واعظ آ. قد جاءتڪم موعظة من ربڪم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. الله جا ٻانهو الله جي ڪلام سان سچا ٿيو. مهرباني ڪري قرآن مجيد سان پنهنجي نسبت مضبوط جوڙيو. ڏک سان چوڻو ٿو پئي، دل جي درد سان چوڻو ٿو پئي. اڄ مسلمانن جي دلن مون قرآن شريف جو قدر هليو ويو، اڄ قرآن شريف جي محبت هلي وئي، اڄ مسلمان راڳن ۽ سازن ۽ گانن جا شوقين ٿي پيا آهن، ڏينهن رات ٽچ موبائل ۾ راڳ ئي راڳ ٿا ٻڌن، گانا ئي گانا ٿا ٻڌن، ساز ئي ساز ٿا ٻڌن. ڏينهن رات ٽچ موبائل ۾ ويٺا ڊراما هلائن ٿا، ويٺا بي حيائي ۽ بڇڙائي وارا پروگرام ٿا ڏسن، ويٺا ڏينهن رات ٽچ موبائل ۾ پاڻ کي تباهه ۽ برباد ٿا ڪن. اڄ جاڏي تان نظر ڪيون هر مسلمان ٽچ موبائل ۾ ڦاٿو پيو آ. يهودي ۽ نصارا وڏي چال کيڏي ويا. اسان رحمت ۽ برڪت ۽ نورانيت وارو قرآن مجيد هٿن مون کسي اها نڀاڳي ٽچ موبائل چٻاڙي ڇڏي اٿئون. او يارو تڏهن ته اسان جي زندگين ۾ بيچيني ۽ پريشاني آ. اسان جي زندگين ۾ مايوسي ۽ غمگيني آ. ڇو ته ٽچ موبائل اها گناهن جي جڙ آ. هر بي حيائي ان ٽچ موبائل ۾، هر بڇڙائي ان ٽچ موبائل ۾. ڏسو ته سهيون ڪهڙي گندگي آ جيڪا ٽچ موبائل ۾ ناهي. او يارو اگهاڙيون فلمون اسان جا مسلمان ڀائر ان ٽچ موبائل ۾ ٿا ڏسن. ها ها ننگا فوٽو ماين جا ٽچ موبائل ۾ ٿا ڏسن. ڏينهن رات پرايون مايون ٿا ان ٽچ موبائل ۾ ڏسن. ۽ قرآن مجيد ڇا ٿو فرمائي، قل للمؤمنين يغضوا من ابصارهم الله فرمائي ٿو او ايمان وارو، او ڪلمي وارو، او مسلمانو پاڻ کي بد نظريء کان بچايو، پراين ماين جي ڏسڻ کان بچايو، پاڻ کي زنا کان بچايو. او يارو! پراين ماين جو ڏسڻ يا اکين جي زنا آ، پراين ماين جو آواز ٻڌڻ يا ڪنن جي زنا آ، پراين ماين سان ڳالهائڻ يا زبان جي زنا آ، پراين ماين سان هٿ ملائڻ يا هٿ جي زنا آ. مهرباني ڪري پاڻ کي ان بي حيائي ۽ بڇڙائي ۽ زنا کان بچايو. لا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا. ادا هيڏي نهاريو. سامهون هيء مائي ڏسڻ گناهه. ٽي ويء ۾ ڏسڻ به گناهه آهي ڪونه نه؟ ٽچ موبائل ۾ ڏسڻ به گناهه آهي ڪونه نه؟ الائي ڇا ٿي ويو آهي مسلمانن کي. گندگيء ۾ ڪاهي پيا. او قرآن مجيد آواز ڏنو الذين هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم الراعون. عزيزو قرآن مجيد زنا جا رستا بند ڪيا. زنا جو پهريون پهريون رستو اهو آ ته مائيء جي بي پردگي ۽ مرد جو ڏسڻ. هيئن آمني سامني ته اهو خطرو آ پر ٽچ موبائل ۾ به ڪيئن ماڻهو شيطان ٿا ٿي وڃن. بدنظريء جي ڪري ڪيڏو نقصان ٿو ٿئي. هي قرآن مجيد منهنجي سامهون پيو آهي. هڪڙو مائٽ مون ڏي آيو. چي سائين ابراهيم مان ڊرامي ۾ ڇوڪري ڏٺي آ ڇتو ٿي پيو آهيان. چوٿين رات آ ننڊ نه ٿي اچي چوان ٿو وڃان ڪراچي ڳوليانس ڪاٿي ڳوليانس حيدرآباد ڳوليانس وڃي ملانس. مان چيومانس نڀاڳا جنهن چري مائيء جي ڪڍ پيو آن اها توکي ٿڪ ئي نه هڻندي. پاڳل ٿي پيا آهن ماڻهو. ٽڪ ٽوڪ جي ماين تي پاڳل ٿي پيا. سن ڪنهن لائق جي ويڊيون وارن بي حيائن لنڊن شورين جي ڪڏ بي حيا مرد ٿي پيا. او منهنجا عزيزو، منهنجا دوستو، منهنجا ڀائر. ان ٽچون ڀائرن اسان مردن کي بي حيا ڪري ڇڏيو آ، اسان جي امڙن ۽ ڀينرن ۽ نياڻين کي بي حيا ڪري ڇڏيو. ڪيڏيون تباهيون ٿي ويون آهن، ڪيڏي زنا عام ٿي وئي آ. ٽچ موبائل تباهه ڪيو آ، عام موبائل به تباهه ڪيو آ، اسان جي گهرن کي ٽي وين وي سي آرن تباهه ڪيو آ، بي پردگيء تباهه ڪيو آ. هيڏي نهاريو، هاڻي بي پردگيء جي ڪري ڪيڏو نقصان ٿيو خبر آ توهان کي؟ مان نوشهروفيروز ويم، مان کي ٻڌائن پيا چيائين ان بي پردگيء جي ڪري، ٽچ موبائل جي ڪري، ان عام موبائل جي ڪري ايڏو نقصان ٿيو جو ڇوڪرو ڇوڪري پاڻ ۾ مائٽ آ ٺهيل آ، ٻه ٽي دفعا جهل جهلان ٿي، پر شيطان، بي پردگي، موبائل، رابطا، آخر هڪ ڏهاڙي گهر ۾ ڪوئي نه هو، ڇوڪريء فون ڪري پنهنجي عاشق کي گهرايو ته اچ ته ڪچهري ڪيون، کٽ تي ويٺا اها ڪچهري ڪرن پيا ته مٿئون. چاچو چون پيا، ٿي سگهي ٿو الائي چاچو الائي مامو، بهرحال ان ٻن مان هڪڙو اچي مٿئون پڳو، ڪوڏر هٿ ۾ هيس، ڊز پهرين ڇوڪريء جي مٿي کي هنئين، پوء وري ڇوڪري جي کي، ٻنهي کي ڪيري، وري ڪاتي کڻي، وري ڳيچيء تي انهن کي وهائين، اڌ نڙگهٽ وڍين، اڌ ڇڏي ڏنين. هو ٻڌائين پيا، چيائين، هيئن نڙگهٽ ٽپا پيو ڏي. نه ڇوڪري ڏسڻ جهڙي نه ڇوڪرو، تارا ٻارا ٻنهين جا پٽيا پيا، منهن ۾ ساهه نه هين، اکين ۾ ساهه نه هين، وات ۾ ساهه نه هين، هيڏي دل ڦٿڪين پئي ۽ هيڏانهن نڙ گهٽ پيو ائين ٽپڪا ڏي. ۽ هاڻي به چون پيا جي سائين اسپتال ۾ پيا آهن، کاڌو پيڌو انهن کي نڙ گهٽ مان ٿو ملي، موت حياتي جي ڪشماڪش ۾ آهن ۽ اهو جيڪو غيرتي پٽ جنهن ڪاتي هلائي جنهن اچي هنن کي مٿئون ڪوڏريون هنيون جيل ۾ پيو آ، هاڻي ڇا بچو؟ اها ڪيڏي هڪڙي بي وقوفي آ، بي عقلي آ، جيڪڏهن توهان کي غيرت آ ته توهان پڙدا ڪرايو نه. جيڪڏهن توهان کي غيرت آ ته گهرن مان موبائليون ڪڍو، جيڪڏهن توهان کي غيرت آ ته گهرن مان ٽي ويون ڪڍو. توهان پاڻ ماحول خراب ٿا ڪيو.